kolofili oke nim ngaji ko mo ala wala ma nana keroti amin dia ta awsa mbar gen min dia ta awsa mbar jahannam alla sina wodo sina bato na falle minnu ka bato wato wal dia ta awsa mbar gen minnu man biga bato wal dia ta awsa mbar gen wato mo kana ngin donu jayi e kana ngin donu jala barniya taraka fa ko min nyaton ko tila suwa ko ila korda ko ila kabilo ko ila safi ite mun nyaton ko ibe kiti o kela mo fulolu tema min ya lan ko itele be mara ila dimbayal wo dimbayal sembe be bu ni sengin don nafano sengin don toran e dimbayal talafu la di kan nafadi do le ka do lu ba ba fa le tilin dal fay mantini ala dun tilin dal fa mantini ha ala tilin tan wo to kiti o mi ya lan ko kiti gen keno ni to sembe ni lano ala la anage kiti lori mo kiti jenkere ngi to sebele no ala ke kiti loro ngoti dianye ku kela lam ha ite bulo kala no nya to na ko misini mo be tu ye ta jahannama kafiro be ta re mo be kula no la nya to ko yo amu ngorati ala mu dianye ku kela la woto niya tar adama di won adama di ison ta fenna ala min fo yote be ala la kanda silo ka ite kanda bar momo fana ibalanta ala min fo yote be ala filbante mo lo ko ute be filbante ya ah nya ko aragena diwoni aragena so din kramin to jahannama diwol fanan ka so to je ategen til kilimo min ka wula ninga ka boy wolam be ka so mo je le to aragena diwol ka aragena baro ke wole to jahannama diwol fanan ka jahannama baro ke wole kodi woto ninga ko yudillu allah man yashhadu allah man yasha min diyata ka wala kanda ada ka mo wole filindi fanan min diyata woto niya tara alay mo min filindi tala jero to ko be filirin ala la ya filindi woto tara kula bige ba italum ba fo ala ta atele a filin cine taka minimini wala ku kolama tigi dunite kan abako ni monate ga koy ko wallahi ma koy ben ko tub gatum batal mba ke en dum ben kan ala lan kan fuwar ya bim fede etele ta ma difo ala ta ma ya ni ngale fuwar ya la mumi ke de so bono ka e ba fura ko bokkel do ngale gere bolo mem bolo bala bolo ki bala bolo to mo mbay wala fuwar wala no ako walakat arsalna musa na musa kinen kalta ko musa ki bi ayatina nina ayul an akhri qawmak ngay ko sele mol bondi mena zulumati di bolu kono ila nuri kata noroka wa zakkirhum isela mol hakilo bulandi ye kawanni bi ayyamillahi alla ne mabala min ke ka ala tilo la min yaran ko tamita min nu ke shi hakilo bulandala ان الله قد ان في ذلك الايات تماسير بالب وت لكل صبار شكور صبر لا ممبي من شك على جايلات موت كايرو سدنا مي انكم من صبر فينا وكايتو كايرو سد كايرو نيت دون موك مني من ترى صبر لقلياك ولا كما ان مع العسر يسر ياي واذ امرت ومن قال موسى لقومه موسى قال موليكو اذكروا نعمه الله عليكم ali alnemu fin ko ngai minki alikan izzat mu'mina ja anjaakum ayarki sandi min ali fir'auna fir'auna lam walla yasumunakum su'al adhab ikali yankati min din wala wa yudhabbihuna kafako danna tambi kanate roke abinaakum aldinkilla wa yastahiyuna nisaakum ikali dim sul balundi inna fi dhalika wa وفي ذلك بلاء وفي ذلك بلاء من ربكم عظيم وم البلاء بالت عليك ابو الماربل دينكلو اي ولفا ديمسولو اي بالوندي باو نيات ركيتا بكلا كلو بكلا برو كاسيمان سياتو فرعون لا واتو لا منو بسيلا نوتي نتا كلا تيل سيول منو بادالا ني من مانكلي ولم اليهود التي عندي دين والكسيا باكر مباتوني دينكل كلا ياجي ديمسولو مول في باو التمان سيات yama baka mira ko tonya so dino la karo la manke a manke fendi ko manko lomdi barin kanyina wo wato fango jato la ko alaka fukum man sam musol bi yemimbe ko balqis wal sifa min ya lonko ka fa innal muluka idha dakhalu qaryatan afsaduha wo man sake mi ya lonka din man sam muso min suleiman bint balqis ko ino fsaiba alqur'anu wala lur la itanila sabati lin wato musol alqur'anu ma fuko manke fendi de ntol molla ado le musol ke fente ay ke fanan koy manke fente wadi woto wa itta'adhana rabbukum tumumina limari dunyata la in shakartum ntana dunyata le kunin aliyen jayi la azidannakum ballafa
لئن شكرتم نين ألين جاي لازيدنكم بألفالة ولئن كفرتم برنين ألبلنت إن عذابي لشديد إن كان كتب دمينتا إكا مو جاي منك ناي كوني ما كيبا ولا ناي كوني أوكي ناي كوني ما كي وتو نين ألكون نين ألين جاي بألفالة ألا أي كوني ما لكي ولا بي جاي لوكا أنش كوني ما لفالة بنين ألبلنت وتو ناي كان كتب دوفنا بدمين دينا قدي وقال موسى موسى ناتين فو ان تكفروا التلم مولن الكافريات انتم التلفم ومن ان مو فني كافريا في الارض من بانكو كان جميعا مميبه فان الله سلام على الغني الحميد من سفن كمالم تنتم سلام ياي الم من كف من سفن كمال تنتم سلام ولا فان كما يقول من سلفن غني غني ألم يأتيكم نبأ الذين من قبلكم من ناتجني البناء فولا كبار من الكعبة الكمبا قوم نوح من نوح لمول لدي وعاد أن عاد كولو وثمود أن ثمود كولو والذين من بعدهم أن من نات ولكولا لا يعلمهم مؤمن إلا الله مؤمن دولهم فؤلاء دم مادرهم جاءتهم رسلهم بالبينات إلى كلا ريامول لندا إلى كيول ناتجني bari nata kawa wo kilariya mulla wo dalila nyimali tandile faraddu aidihum ibulul murundi ila fi afwahihim idalto ibulul leda kan kawa kan wa qalu ka fa inna kafarna bima ursiltum bih mtuldin kafiriya ta finnal yaliki min adam di umba kafiriya min tu min dan ke roman kai yayi afillai bima ursiltum wa inna wa qali نتولد لا في شك مما تدعوننا اليه نتولد لك ان كلمه كان بسيكولتا لا تونيا يا فتونيا ولا من لا لا مريب ان بكيركير ان قوت الفنا قالت الرسل من كلا ريام سيم فويكو افي لا شك بر فالنا قوت سيكو ستريما فاطر السماوات والارض سانولن بانكو دالا يدعوكم وانا بالك لا يغفر لكم من ذنوبكم ين كما سال جنبو الكفر عليه اسال جنبو دول كفر عليه ويؤخركم اسال دكن فن الى اجل مسمى كذا فوات لمن بلندين قالوا ان تفو الى كلا ريامولك ان كنتم التلمن كفنتي الا بشر مثلنا فنم تريدون ان تصدونا الفتكن قول دين دي عما كان يعبد اباؤنا فنم فالترن كمن باتو فأتونا بسلطان مبين ألنا دا يلاقوا يسمانا كان كتونا المكيلة ريامولة قلنا فنيا منو آدم الدينو إذا دات نيامي جما باكي بكالف إذا دات نيامولة من تلك إني مولي تركي نياكي لنيام بدني ياجي إني مولكو إمودو يميالا كابي ورالي تباكي دونو بكا آدم الدينو لك كلي في باكي ولا نكافي كبال ألا بالتول تنبونا تلكون يعني كالتول كيلة ريامولة إنا المي مولي تيالك كنيا دي برنيا ترتوني على مكيلاريا موتال نافين في بامين سايتني قال مكيلاريا مولد قالت لهم رسلهم إلى كيلاريا مول كافويكو إننا هن تلمن كفنت إلا بشر مثلكم فارين يوم مدرون ولكن الله بر على ذي يمن أكال نمو دي على من مول يشاء من دياتات ألف من عباده على جمله من دياتات على كاديول وما كان لنا حكم من ترن تلبل أن نأتيكم ننسنات ديرك ألكم بسلطان دليل لا إلا بإذن الله فعلى الدنيا كندرون وعلى الله فليتوكل المؤمنون لمن يعمل وتسيتوكو ألا لا وما لنا نمن دان تولي وما لنا منياتن ألا نتوكل على الله كنت لدن تنتوكو لألا لا وكان هدانا سبلنا أن ألا ينتلكن النسل للي ولا نصبرن بل بصبر للوتو على ما كوكن آذيتمونا ألين تورا منكم وعلى الله فليتوكل المتوكلون توكل الوتيسي توكل الذي وقال الذين كفروا لرسلهم من كافريات والكافر كلا ريام الهنبي لنخرجنكم ننكلكم بالي بايل بالي فنتين دي من أرضنا نبانكو كان أولا لتعودن ألبنا مرون في ملتنا نسلو كان إما ألي مرونا تشيلوكا ولا ألي بايننا بانكوكا أو لا تعودون في ملتنا ولا ألي نامونا شو فأوها إليهم ألا نتواهي فأوها إليهم ربهم إماري نتواهي كيكا إتول كيلا ريامولو لنهلكن الظالمين تونير لا لنهل حلاك لال
ولا نسكننكم أن دمبل تلسبت إلى الأرض بانكو كان من بعدهم تنيل لا تأكل ذلك كني من فضل لمن خاف مقامي وخاف وعيد مؤمن شهد أنت على المقام ولا نسى أن الله يدل أنك من دي كنن نيمان ينكم بينك لا أكو أكاديمو موسيف عليه وصفته ييلن دينينه كي وخاب كل جبار عنيد مومو نيا تر جبار مبالم كانتو كولم بالم امومي بيجي كلا تيتا يالون كنا فامن تر جي على دمالم دورو من عنيد وصفته وخاب كل جبار عنيد من ورائه جهنم جهنم البوكو يكوملا ويسقى من ماء صديد اكي من دي جيلا ميا لون كاب كل كفوني يلو بنيامي يتجرع أكاسرب تنتين ولا يكاد يسيغو أبوكا سوتياني أسا كنونو هم ديكا هرب منون كالدور من دو بيلي نيا بيجيو لي بكلا نيا دي على كل يا كان إتا كنوننو ويأتيه الموت من كل مكان أبي دامن دو سايا كان أكان دين كرامو مي بيلتو وما هو بميت أن دامن تعفال ومن ورائه عذاب وليظ وكل يا كان كتك كل يا رين وفعون دياتو بايجي مثل الذين كفروا بربهم مول من كافريات ماري لمثال اعمالهم الى بارو كرماد ابي كلكو فهمكو اتوندي سي رماد ولم سيتي اشتدت به الريح فنبان اي سيفي في يوم لن ميالكو عاصف لن كلم بالم فنو بفيلا درون وسي بكلم يادي abe bitale han se be konko mun wala be nyako ban nim fanyo tintin wonata e fanyo ba nata kan abe o tintin o be ke la ka an saf saba kene ken sa wala dina ba tarigi ita kujele ta tintin gele.